ملکی حالاں دلگوش کنیں۔ تربت ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ چیردستی ءَ سندھ ءُ بلوچستان ءِ زروانانی سرا وفاق ءِ قبضہ، بنجاہی سرکار ءِ ڈیپ سی فشنگ پالیسی، مکران ءِ تیاب ءَ برجاہیں غیر قانونی ٹرالنگ ءِ ہلاف ءَ نیشنل پارٹی ضلعی سیکرٹریٹ ءَ چہ زہرشانی روانکے نیشنل پارٹی ضلعی صدر محمد جان دشتی ءِ سروکی ءَ کشگ بوتگ۔ روانک ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون سینیٹر کہدہ اکرم دشتی ءُ ابوالحسن بلوچ ءَ ہم بہر زرتگ۔ اے درگت ءَ پریس کلب ءِ دیما زہرشانی ہم درشان کنگ بوتگ۔ گوں زہرشانی کنوکاں تران کنان ءَ کہدہ اکرم دشتی، ابوالحسن بلوچ، محمد جان دشتی، بوہیر صالح ءُ ایدگراں تران کنان ءَ گوشتگ کہ سندھ ءُ بلوچستان ءِ زرواناں وفاق ءِ دست ءَ دیگ ءِ آرڈیننس یک پندلے ءُ ما ایشی ءَ رد کنیں۔ بلوچستان ءِ زروانانی سرا تہنا بلوچستان ءِ حق ایں۔ آہاں گوشتگ کہ بلوچستان ءِ تیاب ءُ واجن کسی ءِ ذاتی جاہگیر نہ ایں۔ اے بلوچستان ءِ مہلوک ءِ مڈیاں ءُ ایشانی سرا ہچ وڑا سودے بازی بوت نہ کنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔